سلام علیکم. سلام. مشهد بابا دمی، کئفین احوالین؟ آشی یوخسان، نه قئییرسن، نه قئییرمیسن، هارداسان، هایانداسان به؟ مشهد قوبادین هئچ آدین اؤزو ده بیلمیر نمنه‌دیر. آخی به نییه، نه اولوب کی؟ گؤر. بابا دا، دونیادا منیم باشیم قاتیشیب. قالمیشام. بیر شبستری‌دیر، بیر تبریزلی. دوز قالمیشام بونلارین الینده‌سی. او ائوه گئدیرم، او وورور، بو ائوه گئدیرم، بو دؤیور. هر نمنه ده آلیرام من، بیَنمیرلر. بیلمیرلر منم، یا کی او هامپارسین میخاناسی‌دیر. اصلا بیرینین فرقی یوخدور. اوشاقلار دا منی زیندانا یاتیریب، آروادلار دا. بیلمیرم نه جور اولاجاق. بیریسینین آدی حجت، بیریسینین آدی فرزاد، هانسینا قوربان من اولوم؟ جوتونه ده قوربان من اولوم، دوخسانینا قوربان من اولوم. سققلیمه حنا رنگی، سققلیمه حنا رنگی، چکر منی بیر جدا یانیما. قلم قاشیما سورمه‌نی، قلم قاشیما سورمه‌نی، چکر منی بیر جدا یانیما. بئله هانسینا قوربان من اولوم، 101-اینه قوربان من اولوم، 80-ینا قوربان من اولوم. دیندیرنده هر بیریسین، دیندیرنده هر بیریسین، آپاریرام چوخلو لذت. وارمی گؤروم بو دونیادا، وارمی گؤروم بو دونیادا، منیم کیمی بئله خوشبخت؟ ائله هانسینا قوربان من اولوم، 90-ینا قوربان من اولوم. من ده اوتورمورام، منی بئله قوجا. بئله دئییرسن، من دئییرم کی، یا سن او آروادی آلمایایدین، آلماسان من... وای، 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 وای. سن منیم طلاقیمی وئر. سن بئله نامردی کیشی اولدون، منی ساخلاما. گلین، گلین، من اؤلوم باریشین. گلین، گلین، من اؤلوم باریشین. سیزه قوربان بو حاجی باریشین. سیزه قوربان بو قوجا باریشین. منه نمنه آلاجاقسان، سنینله باریشام؟ سنه بیر دنه دونلوق. آللاه! منه نمنه آلاجاقسان؟ سنه گوشواره. آبا، من گوشواره نئینیه‌جم؟ اونا نییه دونلوق آلسان، منه گوشواره؟ من جواهرات ایسته‌ییرم سندن. یئییرسن، سنین اوزونه خوش باخیر. جواهرات، هه. اصلا باخمایاجاغام. بابا، محله‌ده آوات سالمایین. بیلیرسینیز، نه‌یین نه‌سیدیر؟ اصلا، سنه ده آلاجاغام، بونا دا آلاجاغام. ایکینجیسی. گؤی مینجیق کیمده اولسا، او کیشی اونو سؤور. من ائله هامینیزی سؤیورم. نییه؟ بوندان اؤتور کی، ایتین یئددی جانی وار، آروادین سککیز. اصلا نه آرواد اؤلوم گلیب، تمام ائیلانلار کب احمددیر، مش اکبردیر. بیر دنه فاطمه سوره یوخدور ها. گلین، گلین، من اؤلوم باریشین. گلین، گلین، من اؤلوم باریشین. باریشین، سیزه قوربان بو حاجی باریشین، سیزه قوربان بو حاجی باریشین. من باشمارام بئله بئله کیشی ایله. گئت آروادی بوشا کی اوشاغی. سنه مین دفعه دئدیم، من بئله باریشمیرام بو آروادینا. آی باجیم، سن ایسته‌ییرسن دونیا راحت یاشایاسان. یاشایاسان. والسلام، تامام. خوشبختم، زحمت چکمیشم، جان قویموشام، جفا چکمیشم. اوغلوم اولدو. باجیم، گل بورا، شبستردیر. آغا، سن ده، سن ده، بورا باخ، سن ایسته‌ییرسن من... شبستری منه قاباق اولدو. یوخ، سن ده محله دعواسی سالما. گلین، گلین، من اؤلوم باریشین. گلین، گلین، من اؤلوم باریشین. سیزه قوربان بو حاجی